چل انہاں کوں پراں لے ونڄ، کݙاہیں او نہ ہووے وچ ڈھے پوون۔ گھر لے ونڄ پراں۔ بابا چلو۔ بابا چلو گھر چلو، تلے ٻݙ ویسو۔ ہیں؟ چلو تو، چلو خیال رکھے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ، جمعے دی اڄ ݙوجھی ݙینہوار، جمعہ مبارک۔ ساریاں کوں جمعے دیاں مبارکاں ہوون۔ کافی ݙینہہ تھی ڳئن ویڈیو بݨائی کائنا ہاسے، ساݙے کول موبائل ہئی کائنا، موبائل ساݙا ترٹ ڳیا ہئی۔ موبائل گھدے سے ہݨ تقریباً اڄ توں چار پنج ݙینہہ تھی ڳئے۔ تے ہیں وجہ توں ویڈیو بݨا کائنی سڳے ہاسے۔ تے بس ہݨ جیڑھا ہے نا، الحمدللہ اللہ خیر کریسی، ویڈیو بݨیندے پئے ہیں۔ تے جوار کوں پاݨی لائی کھڑے ہیں۔ میں اتوں جمعے the time تھیندا پئے، بس فریش تھیندے ہیں، دانے دونے، جمعہ پڑھدے ہیں۔ تہاکوں جمعہ مبارک ہووے، اللہ خیر کریسی۔ تے اے جوار کوں پاݨی لائی کھڑے ہیں، اے پاݨی ویندا پئے۔ تے لیکن یوٹیوب فیملی اکھیندے ہوسو بھئی، یعنی کہ نا عطاء اللہ شاہ پتہ نہیں ٹر ڳیا ایں دنیا توں، لیکن حالی خیر ہے، حالی جیندے ودے، حالی ٹرے کائنی ہے۔ جیڑھی جے ہمارا ٹائم آ ڳیا اس ٹائم تو پتہ نہیں رہوݨا۔ اللہ خیر کریسی، دعاواں یاد رکھیسو، لیکن فریش تھینے، تیاری کرینے، جمعے the time تھیندا پئے۔ تے میرے نکے نکے یعنی کہ ٻال آئے کھڑے۔ بابا دھارے ہو؟ پاݨی ٹھنڈا ہے گرم ہے؟ ہیں؟ پاݨی ٹھنڈا ہے گرم؟ ٹھنڈا پاݨی ہے۔ اچھا چلو۔ ہاں بابا، کیا کر رہے ہو؟ ہیں؟ کیا کر رہے ہو؟ اچھا، دھاندے پئے وے۔ چلو، دھاوو۔ چل یار، دروازہ کھول۔ چلیے، یہ میں کھاد کھنڈائی رکھی ہے جوار اچ۔ ہاں، کیا ڳالھ ہے؟ ایسے ہی کافی ݙینہہ دے۔ تیکوں کیا ہے؟ مال کوں حسن دھوائے؟ جی ہاں۔ کن دھوائے سی؟ یہ ارمان تو دھوائے۔ اچھا، چلو ٹھیک ہے، اوکے کرو۔ الحمدللہ تیار تھی ڳیوسے، کم فائنل تھی ڳیا، کم ہو ڳیا، جمعے دی تیاری کر گھدی سی، دھان آ فریش تھی ڳیوسے۔ ہݨ الحمدللہ ویندے پئے ہیں جمعے دے، جمعہ پڑھدے ہیں، اوندے توں بعد ول آنے تے ول ݙیہدے ہیں حساب کتاب۔ تے لیکن اس پھیری موٹر سائیکل تے ویندے پئے ہیں، ذرا لیٹ تھی ڳئے۔ ݙٹھے وے، لیٹ تھی ڳئے، ہیں پر موٹر سائیکل تے ویندے پئے ہیں۔ میں ہیں واسطے موٹر سائیکل تے ویندے پئے، ذرا جلدی پہنچ ویسوں۔ تے ہیں وجہ توں بھئی چلو، اللہ خیر کریسی۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے، میں کھڑا ڳیا موٹر سائیکل اندر ہی تھائیں درس دے وچ، اتھے ہئی دھپ۔ مست ہے، اتھے چھاں تاں ہئی کائنا۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے، جمعہ مبارک ہووے ساریاں کوں۔ تے جمعہ پڑھ تے اساں آ ڳئے ہیں، اپݨا موٹر سائیکل چکے نے، ہیں واسطے میں کوئی چھاں اچ کھڑا ڳیا۔ الحمدللہ ساݙے درس دا کم تھیندا پئے، اے واش روم مکمل تھی ڳئے۔ تے بس تھوڑا جیہا یعنی کہ نا اندروں کم رہندا پئے، باقی اے جیڑھا نا اڳوں برآمدہ ہے تیار تھیندا پئے۔ تے باقی جیڑھا نا اللہ خیر کریسی، آہستہ آہستہ مکمل تھی تے ویسی، ٹائم تاں تھوڑا لڳدا ہے۔ باقی اے نظارہ ہے یعنی کہ نا دعاواں یاد رکھیسو، اللہ خیر کریسی۔ تے ہݨ گھراں کوں وینے تے اوندے توں بعد وا جو ہے۔ اساں لیٹ تھی ڳئے جمعے تے، لیکن بندہ ساݙا آیا ٻیٹھا ہے، ساݙی انتظار اچ ٻیٹھے دھپ اچ۔ میکوں پہلے پتہ ہے، میں آکھیا آیا ٻیٹھے جوان، تیݙی کال آئی ہے ہیں واسطے۔ السلام علیکم۔ شہزادے، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ خوش وے؟ راضی وے؟ دیگ چا تے آ ڳئے وے؟ چلو۔ نہ، ایݙے آپ جو ہے نا کم شروع کرینے، گھر میں موٹر سائیکل کھڑا گھناں، ٹھیک ہے؟ حسن شاہ ہے، ٹوہا مریندا پئے۔ دیگ جوان چا تے آیا کھڑے شہزادہ۔ ایویں نا سائیں؟ تے اے ساݙے چاول پسے پئے ہن۔ تے اڄ ہیں واسطے اساں کہ جمعہ پڑھ تے آسوں نا، تے جمعہ پڑھ تے آسوں، تے ول اوندے توں بعد زردے دی دیگ یعنی کہ پکیندے پئے ہیں، ویسے خرید کریندے پئے ہیں۔ تے ݙیکھ ایݙوں پیپ کنوں ایہو تاں نہیں تھیا پیا، ٹیڑھا تاں نہیں تھیا پیا۔ تے ہیں واسطے اساں آکھیا چلو بھئی اڄ انہاں نے جمعہ وی ہے خیر نال، زردے دی دیگ پکاؤں تے اللہ دے ناں دی خیرات کریندے پئے ہیں۔ اسے ٹویا کھٹیندے پئے ہیں تے ول اوندے توں بعد دیگ او دھو گھدی نے۔ ایویں اے الائچیاں تاں میں ایہو کیتی بیٹھا ہی، بالکل انہاں کوں کھول ݙتے وی۔ کیڑھے ویلے سٹیسیں؟ ہݨے سٹیندے ہیں۔ ہیں؟ ہݨے سٹیندے ہیں۔ ہݨے؟ تے او چاول جیڑھے ٻاہر کڈھ رکھے، انہاں دا کیا کرنا آئی؟ انہاں کوں سٹیندے ہیں ہݨے۔ اچھا، جلدی کر، بھکھ لڳی بیٹھی ہے ہݨ تاں یار۔ ہیں؟ ہݨے، ہݨے تیار تھی وینا۔ ہاں، منٹ مار، ہݨ بھکھ لڳی بیٹھی۔ تے روٹی کھادی کیا نہیں؟ تے او آہدے بیٹھے ہیں کہ بھئی جلدی کر۔ تے ہݨ بھکھ لڳی بیٹھی ہے تے ہݨ کم اینڈ آیا بیٹھا ہے۔ جلدی کر۔ الائچیاں وچ پا ݙتی نے، کشمش بݨی پئی وی، میں صاف کر ݙتی وی دراخ۔ تے اے وچ پا ݙو، لکڑی کڈھیندا پئیں، لکڑی ول کیوں کڈھیندا پئیں؟ ہیں اوئے؟ ہاں۔ اچھا۔ چلو بس کرو، بس کرو، پاؤ، پاؤ، چاول پاؤ نا ہݨ، منٹ مار۔ اے ہݨ دیگ اچ چاول پیندے پئن تے بس ہو یعنی کہ نا کم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ کپڑا قابو کر کھڑا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آرام نال، آرام نال، ٻاہر نہ آون یار۔ ہیلو۔ جی، وعلیکم السلام۔ الحمدللہ سائیں۔ شکر ہے۔ بس ایویں اے ہݨ رنگ بݨیندا پیا، رنگ؟ اچھا۔ اے ہݨ ترے رنگ بݨیندا پیا۔ تے دیگ او پئی ہے، او دم پٹیسی، اے رنگ ݙیسی۔ اے لے ڳیا اتوں تھال۔ تے ہݨ جیڑھا ہے، ہائے، کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کھنڈ، او تاں عادت ہے پوری۔ ہاں۔ گھٹ لڳدی پئی ہے۔ کھنڈ؟ نہ، نہ۔ اے کوئی ڳالھ ہی ہے؟ توں اے ڳالھ نہ کر۔ گھٹ کیوں لڳدی پئی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ٹھیک ہے یار۔ پھکے نا کیویں چاول؟ پھکے ن؟ چلو، اے توں رنگ تاں ݙے، اللہ خیر کریسی۔ اے سئیں رنگ ݙیندے پئے ہیں۔ اے زردے دے اے ترے رنگ۔ ٹھیک ہے۔ اچھا، اے ݙو آ ڳئے، باقی تریجھا۔ اے تریجھا۔ گڈ۔ اوکے ہو ڳیا۔ ہݨ اے اتے ول تھال ݙے ݙتے سے بند۔ اے ہݨ زردہ آیا پیا، یعنی کہ بالکل سفید۔ ݙیکھو سئیں، ماشاءاللہ تیار تھی ڳئی۔ Good, good. کیا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ حالی تو کرا میں۔ مکس کر گھنو نا ول۔ مکس کر تے نا ول جیڑھا نا دیگ ہو ڳئی تیار، زردہ، ماشاءاللہ۔ جئیں کھاوݨے جی بسم اللہ، آؤ ول تہاکوں زردہ کھواؤں۔ ایویں نا سئیں؟ اوکے ہو ڳیا؟ گھن آ، چیک کرا۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بسم اللہ۔